أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم الله أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله الحمد سبحان من نور قلوب العارفين بسراج الهداية الفرقان وشر مغفرات والإيمان أكبر الله أكبر لا إله إلا الله والله أكبر ولله سبحان من فتح له أبواب الرحمة الرضوان ووضعهم دخولا باب من أبواب الجنان রোজাদার ব্যক্তিদের জন্য স্পেশাল একটা দরজা আল্লাহ তাবারক তাআলা রাখছেন, সেটা আমাদের মাঝখানে হুজুর সাল্লাল্লাহু আলাইহি ওয়াসাল্লামের জরিয়তে ঘোষণা করে দিয়েছেন। আয়াতটা যদি আমি অর্থ বললাম, লা ইয়াদখুলুল ইল্লা সিয়ামে শাহরা রমাদান, লা ইয়াদখুলু মানে দাখাল না তারা বাদ। আল্লাহু আকবার লা ইলাহা ইল্লাল্লাহ আল্লাহু আকবার ওয়ালিল্লাহিল হামদ। ثم الصلاة والسلام على خير الورى يا بدر النوار الهدى نور الهدى وصاحب القبى قوسين وروحان ورسول الثقلين نبي الحرمين إمام القبلتين شفيع المؤمنين في الدارين خاتم النبيين رسول رب العالمين صلى الله تعالى على الراشدين، خصوصا على إمام السيد الأهل العرفان أمير المؤمنين أبي بكر الصديق شفيق رضي الله تعالى عنه، وعلى إمام القاتل الكفار ونحل الطغيان أمير المؤمنين عمر بن الفاروق رضي الله تعالى عنه، وعلى إمام الحبيب الله منان النسير أهل الإيمان وجميع القرآن الأمير المؤمنين وعثمان بن عفان رضي الله تعالى عنه، شجعان مطعم المساكين ضياعا أمير المؤمنين علي مرتضى مصطفى كرم الله وجهه، وعلى إمامين الفضيلين الكاملين أبي محمد الحسن وأبي عبد الله الحسين رضي الله تعالى عنهما، وعلى أمهما الزهراء رضي الله تعالى عنها رضي الله تعالى عنهما، وعلى جميع المهاجرين والأنصار الطبيب الآخر الأبرار إلى يوم القيامة رضي الله تعالى عنهم. يعملون أن يوم هذا يوم عظيم شريف جعل الله تعالى إلى المؤمنين